روس ماسڪو شهر ڪوتلوفڪا ندي. پاڻي تمام گهٽ آهي. ان مان صاف ظاهر آهي ته درياء جو هيٺيون پاسو برابر آهي. جڏهن پاڻي هڪ جاء تي گهڻي وقت تائين وھندو رهي ٿو ته ھڪ لوڻ هيٺان ٺهيل آهي ٿڪ پاڻي تمام تيز ڪناري تي ڌوئي ٿو. ياد رکو هيٺيون لوڻ ۽ افقي آهي. ڪناري لڳ ڀڳ عمودي آهي. اسان وقت جي اونهائي ۾ ٻڏي رهيا آهيون. اچو ته تازو ماضي ڏانهن وڃون. هي سڄو جهاز درياء جو اڳوڻو هيٺيون حصو آهي. اتي هڪ جديد هيٺان آهي ۽ هي قديم درياء جي هيٺان آهي. اڳي اتي گهڻو پاڻي وھندو هو. پاڻي اڏامي ڪناري کي ڌوئي ڇڏيو. بلڪل جديد ندي وانگر. پر هن قديم ساحل جي اوچائي تمام گهڻي آهي. اچو ته ڊگهيون ڏاڪڻيون چڙهيون. اچو ته ٻيهر وقت ۾ واپس وڃو. چوٽي تي اسان کي هڪ لوڻ وارو علائقو ملي ٿو. پاڻي هتي پڻ وھندو هو. پاڻي جي ٿلهي هيٺان ڌوئي. ۽ هو ھڪ ٿلهي ڪناري ذريعي کٽي وئي. سڀ کان قديم پاڻي ھتي وھندو ھو. ڪيترا سال اڳ ھي جاء درياء جي ھيٺان ھئي. وڻ اسان کي ٻڌائيندا. ھي وڻ وڌ ۾ وڌ 200 سال پراڻو آھي. اتي ھڪ جھڙي ٿلهي جا ڪيترائي وڻ آھن. جڏھن ته ھڪ ئي ٿلهي جا ڪيترائي وڻ ڀرسان لڳن ٿا. مطلب ته اھي وڻ ھڪ ئي وقت وڌيا. اتي ھڪ ٻيو ٿلهو پراڻو وڻ آھي ۽ وڌيڪ اھڙا وڻ وڻ پاڻي ۾ نه پوندا آھن. جڏھن علائقو سڪي ويو ته وڻ پوکڻ لڳا. مطلب ته 200 سال اڳ ھتي پاڻي ھو. پر پوء پاڻي ھيٺ ٿي ويو. پاڻي ڪيترن ميٽرن کان ھيٺ ٿي ويو. اڳوڻو هيٺيون خشڪ علائقو بڻجي ويو. پاڻي جو مقدار گهٽجي ويو آهي ۽ پاڻي نئين ساحل کي ڌوئڻ لڳو. اتي پاڻي مٽي کي ختم ڪري ڇڏيو. اتي هڪ نئين هيٺان آهي. پاڻي هتي گهڻي وقت تائين وهندو رهيو ۽ هڪ هموار سڪل هيٺان ڌوئيندو رهيو. تمام وڏو ۽ تمام لوڻ وارو علائقو. ڏس ته هتي ڪهڙا وڻ ٿين ٿا. نوجوان وڻ وڌ ۾ وڌ 50 سال پراڻو. هتي جا سڀ وڻ ٿلها آهن. اهي ڪافي تازو وڌي ويا. ڇاڪاڻ ته وڻ پاڻي ۾ نه ٿا ڄمن. ۽ هتي اسان وٽ موجوده پاڻي جي سطح آهي. اهو سڀ ڪجهه هڪ وڏي قديم نديء مان بچيل آهي.